عادلپور ڀرسان باهه لڳڻ سبب ڀيل برادري جا 12 گهر سڙي رک ٿي ويا. متاثرن جو چوڻ آهي ته جن کي ووٽ ڏنا اهي لڙي به نه آيا، باهه لڳڻ سبب ڪا به شيء نه بچي آهي، وس وارا سار لهن. ان حوالي سان رپورٽ ڪري رهيو آهي ماجد علي ڪلوڙ. جي ناظرين موجود آهيون عادلپور لڳو ڳوٺ لکو ڀيل ۾ جتي باگڙي برادري جي 12 جيڪي گهر آهن اهو سڙي رک ٿي ويا آهن هن وقت اهو کليل آسمان هيٺ بک ڪاٽڻ تي مجبور آهن اچو ته ان سان ڳالهه ٻولهه ڪيون ته وڌيڪ ان جو ڇا چوڻ آهي. اسان جو اهو عرض آهي نه اسان جا 12 گهر سڙي ويا لکو ڀيل جي ڳوٺ ۾ اڄ تڪ اسان 3 ڏينهن ٿي ويا آهن اڄ تڪ اسان جي مالڪي ڪون ڪئي آ با اڄ تڪ اسان کي خبر نه ورتي آ. 12 گهر سڙي اسان تباهه ٿيا آهن، ٻار ٻچو اسان جي پڌر تي روئي ٿو، اسان به روئون ٿا. ڇا ڪيون ڀا، ڪاڏي وڃون ڀا، ڪنهن کي ٿا ڦريا ڏيون، اسان جا جيڪي اسان جا وونٽير آهن، اسان جا جيڪي نمائندا آهن، اڄ اسان جي غريبن جي نٿا ٻڌن، ڪير اسان جي ٻڌندو ڀا، اسان مرڻ چاهيون ٿا ته اسان کي ماري ڇڏو. اسان جا 12 گهر سڙي راک ٿي ويا نه ڪجهه نه بچيو، اناج هيو اهو سڄو سڙي ويو، 5-10 رپيا هيا اهي به سڙي ويا، اسان چٽي پڌر وچون ويٺا آهيون، اڄ 5 ڏينهن ٿي ويا آهن نه اسان جي اپيل ٻڌن ٿا نه ڪرن ٿا، جيڪو گهوٽڪي جي جنهن کي اسان اونٽ ڏيندا آهيون انهن کي اهو اسان جي طرفون کان چئون ٿا، اسان نياڻيون شياڻيون چئون ٿا، ڏشي گهوٽڪي وارن کي چئون ٿا، اپيل ڪيون ٿا اسان. ته اڄ 5 ڏينهن ٿي ويا آهن اسان تي وارثي نه ٿا ڪرن اسان کي 5 روپيا نه ڏين اسان جي وارثي ته ڪرن نه اچي ڪري اسان جو ٻال ٻچو اس ۾ تڙپي ٿو. اسان جا جيڪي نمائندا چونڊيل اهي به اڄ تائين ڪون آيا آهن اسان ڏي لڙي ڊي سي گهوٽڪي کي اپيل آ نمائندا جيڪي آهن اسان جا چونڊيل جنهن کي ووٽ ڏيندا آهيون اسان اهي به ڪون لڙي آيا آهن. اسان غريب آهيون اسان جو لک ڏيڍ لک سڙي ويو آهي. منهنجو هڪڙو ٿانء نه بچيو آهي، مان مسڪين غريب آهيان. مان غريب آهيان، مان ڪاڏي وڃان با، منهنجو ڪير ڪمائيندو ناهي نه با. ڇا ڪيو با، مري ويا اسان، 5 ڏينهن جا پيا آهيون اسان. غريب آهيون اسان، مسڪين آهيون با، منهنجا 12 گهر سڙي ويا با، اڳيان ڪجهه نه بچيو. وجهن آسمان جي رلي نه بچي، جدا داڻا سڙيا ڏيڍ لک سڙي ويا. جي ناظرين موجود لکيو ٻيل ۾ باگڙي برادري جيڪو آهي ته وارثن جنهن جا هن وقت گهر سڙي رک ٿي ويا آهن سان ڳالهه ٻولهه ڪئي سي جن جو چوڻ آهي ته گهر ۾ پيل جيڪي به سامان هيو جنهن ۾ ڪڻڪ هئي روڪ رقم هئي ۽ ٻيو جيڪو سامان آهي اهو سڙي رک ٿي ويو آهي هن وقت اسين بک ڪاٽ تي مجبور آهيون هنن چونڊيل نمائندن يا اقليتي برادري جي نمائندن ۽ ڊي سي گهوٽڪي کان اپيل ڪئي آهي ته خدا ڪرڻ اسان جي مدد ڪئي وڃي جيئن اسين بک ڪاٽڻ کان بچي سگهون. ڪئميرا مين محمد عيسيٰ ڪولاچي سان گڏ ماجد علي ڪلوڙ، ٽيم نيوز، عادلپور.